قرآن پڙهان ته هن علائقي تي به رب راضي ٿئي ۽ هن علائقي جا ڳوٺ جا جيڪي به هنن جا عزيز قريب مٽ مائٽ جهان هن جا ڇڏي يا جن پروگرام ڪرايو آ ته خدا انهن جي قبرن کي به جنت جي باغن مان باغ ڪري ڇڏي. ڏاڍيان چئو سبحان الله. هڪڙو واقعو ذهن تي آيو آ معراج تي هلان اڃا پر هڪڙو واقعو ذهن تي آيو آ سڀنين جي لاء ڀلو سوچيندا ڪيو. هر انسان جي لاء ڀلو سوچيندؤ انشاء الله توهان جو ۽ اسان جو به ڀلو ٿيندو. هڪڙو وقت جو بادشاهه هو. سائين وقت جو هڪڙو بادشاهه هو ان جي هڪڙي عادت هوندي هئي هڪڙي عادت هوندي هئي بادشاهه جي هو هميشه ائين ئي ڪندو هو. ڇا ڪندو هو بادشاهه وقت جو؟ فقيراڻو لباس پائي فقيراڻي ويس ۾ رات جو روزانو فقيراڻو لباس پائي سندي شهر جو بازار جو پهرو ڏيندو هو. سڄي بازار جو وزير کي ساڻ کڻندو هو. وزير کي خبر هئي ته بادشاهه پاڻ آ جيڪو سڄي بازار جو شهر جو پهرو ٿو ڏي. ماڻهن کي خبر نه هئي ته ڪو بادشاهه پاڻ آ. پر بادشاهه جي عادت هوندي هئي فقيراڻي لباس ۾ روزانو اچي پنهنجي شهر جو پهرو ڏيندو هو. پوء هڪڙي دفعي وزير کي کڻي بادشاهه بازار جو پهرو پيو ڏي. نظر ڪندي ڪندي بادشاهه جي جو نظر پئي ته وچ بازار ۾ هڪڙو لاش پيو آ. ڇا پيو آ؟ لاش پيو آ. تڏهن بادشاهه وزير کي چيو، وزير! منهنجي رعيت ۾ انسان ڪونهن جا انسان مري ويا. مسلمان ڪونهن جا مسلمان مري ويا. جو منهنجي رعيت ۾ وزير ايترو قدر ڪونهي ايترو احساس ڪونهي جو وچ بازار ۾ لاش پيو آ هن مهل تائين لاش کڻي مالڪن تائين نه پڄايو اٿئون جا مالڪن کي اطلاع نه ڪيو اٿس وزير پاڻ به حيران ٿي ويو ان وقت جي بادشاهه ان اوڙي پاڙي وارن جا دروازا وڄايا جڏهن اهي ماڻهو ٻاهر آيا توجه ڪيو، جڏهن اهي ماڻهو ٻاهر آيا، تڏهن اهو بادشاهه جيڪو فقيراڻي ويس ۾ هو، انهن ماڻهن کي شرمسار پيو ڪري نه، او انسانؤ! ڪاڏي هو توهان جو قدر، ڪاڏي هو توهان جو احساس، وچ بازار ۾ لاش پيو آ، هن مهل تائين لاش کڻي مالڪن تائين نه پڄايو اٿو، يا وارثن کي اطلاع نه ڪيو اٿو. تڏهن اهي ماڻهو ٿا چون، او فقير! اسان جي اکين جي آڏو موئو آ، اسان هن جو لاش به نه کڻنداسين، نه اسان هن کي غسل ڏينداسين، نه دفن ڪنداسين. تڏهن بادشاهه پڇا ڪئي، ڇا جي ڪري هن کي دفن نه ڪندؤ، غسل نه ٿا ڏيو، لاش ۾ هٿ ڇو نه ٿا وجهو، ڪهڙو هن جو ڏوهه آ؟ تڏهن اهي ماڻهو ٿا چون، او فقير! فقير شراب جون بوتلون وٺندو هو، جيڪو به دڪان تي شراب وٺندو هوندو هو، اهو پاڻ وٺندو هو ۽ اسان جي پاڙي ۾ هڪڙي بدڪار مائي رهندي هئي، جيڪا گندي هئي، گناهن جا ڪم ڪندي هئي، ان جي گهر به ويندو هو. او فقير جيڪو زاني هجي، شرابي هجي، اسان هن جي لاش کي به هٿ نه وجهنداسين. تڏهن بادشاهه چيو، آخري ڳالهه سائين جن به آيا آهن مان ختم ڪندس. تڏهن بادشاهه پنهنجي وزير کي چيو، اي وزير اهو لاش مون کي کڻاء. جڏهن بادشاهه جي ڪلهي تي وزير لاش رکيو، تڏهن بادشاهه پڇا ڪئي ته ڀلا هن جو گهر ڪاٿي آ؟ چيائين فلاڻي گهٽيء ۾ هليو وڃو فلاڻو گهر آ. جڏهن اهو لاش گنهگار جو کڻي بادشاهه ان جي در تي آيو، دروازو وڄائين، مائيء دروازو کوليو، هي اندر لاش رکي بادشاهه واپس ٿيو، تڏهن ان جي گهر واري نظر ڪري ٿي چئي، الله منهنجو مڙس مومن هو، الله منهنجو مڙس ڀلو هو، منهنجو مڙس ايماندار هو. تڏهن بادشاهه وزير ڏي نهاريو، بازار وارن هڪ ڳالهه ڪئي، مائي ٻي ڳالهه ٿي ڪري. بازار وارن چيو ته شرابي هو، زاني هو، مائي ٿي چئي ته منهنجو مڙس ڀلو هو. تڏهن مائيء چيو، او فقير! فقير لباس اهڙي ۾ هو جو فقير پيو ڏسڻ م اچي، هيو بادشاهه. مائي سڃاڻي نه پئي، تڏهن مائي ٿي چئي، او فقير! اچ ته مان توکي حقيقت ٻڌايان. ماڻهو ظاهري ڳالهين تي يقين ٿا ڪن پر اصل حقيقت جي ماڻهن کي خبر ڪانهي ڪا. منهنجو مڙس نيڪ هو، منهنجو مڙس ولي هو. ها جيڪو شراب وٺندو هو. ها ان بادشاهه چيو شراب وٺندو هو، زنا واري عورت جي گهر ۾ ويندو هو. تڏهن مائي ٿي چئي او فقير! برابر جيڪو شراب وٺندو هو، منهنجي مڙس جو هڪڙو عمل هو، جيڪو به شراب بازار ۾ کپندو هو، پاڻ وٺندو هو، جيڪي گهر ۾ پئسا هوندا ها، سڀ پئسا کڻي شراب وٺي، اهو شراب کڻي گٽر ۾ هاريندو هو، بوتلون ڀڃي ڇڏيندو هو، روئي دعا گهرندو هو، او منهنجا الله اڄ سڄو بازار مان مان شراب وٺي آيو آهيان، ڪجهه ته منهنجي امت جي سهڻي محمد عربيء جي امت جو گناهن جو بار جهڪو ٿيندو. شراب ان لاء وٺندو هو جو سڄو شراب گٽر مان هاريندو، دعا گهرندو الله ڪجهه ته سهڻي محمد جي امت جو گناهن جو بار جهڪو ٿيندو ۽ جنهن زنا واري عورت جي مائيء جي گهر ۾ ويندو هو اها زنا ڪندي هئي گناهن جا ڪم ڪندي گهر مان پئسا کڻي ان کي ڏيندو هو اما او تون منهنجي ڀيڻ آهين هي پئسا وٺ هن مان توکي سبزي ملندي هن مان ميوا ملندا انهن پئسن مان توکي ڪپڙا ملندا اما برائيء وارو رستو ڇڏي ڏي. ان مائيء کي پئسا ڏيندو هو، ان جي خدمت ڪندو هو. مائي گنهگار هئي. هن جي پئسن جي ڪري اها عورت گناهن جو بازار مان نڪري الله جي ڪامل انسان بڻجي وئي. ڪامل ٻانهي ٿي وئي. گناهه ڇڏي وئي، اوڏي شراب وٺي ڪري ڀڃندو هو، اهو عمل هوس. تڏهن انهن جي گهر واري ٿي چيو، فقير! اچ ته مان هن جو هڪڙو عمل ٻڌايانء. مان کي چوندو هو، منهنجي گهر واري منهنجا عمل ته اهي اٿئي، برابر ماڻهو مون کي خراب ٿا سمجهن، پر جڏهن مان جهان ڇڏي ويندم. ان جي گهر واري ٿي چيس ته پوء تنهنجي جنازي ۾ ڪير نه ايندو؟ سڀ چوندا ته هي شرابي هو، هي زاني هو. تڏهن روئي چوندو هو پنهنجي گهر واريء کي، او منهنجي گهر واري! رب کي ته علم آ، الله کي ته خبر آ، انشاء الله جڏهن مان جهان ڇڏي ويندس، منهنجي جنازي ۾ وقت جا عالم ايندا، قرآن جا حافظ ايندا، قرآن جا قاري ايندا، جڏهن مان جهان ڇڏي ويندم، منهنجي جنازي ۾ وقت جو بادشاهه پاڻ ايندو. ڏاڍيان چئو سبحان الله. جڏهن تون مري ويندين ڪوئي نه ايندو، چئين سڀ ايندا، رب کي خبر آ، انشاء الله رب کي علم آ، منهنجي جنازي ۾ سڀ ايندا، رب کي علم آ. ان جي ڪري منهنجا دوستو ظاهري ڳالهين تي يقين نه ڪندا ڪيو. ڪير چور چوري ٿو ڪري ان سان تنهنجو واسطو آ، ان سان سنگت رک، تنهنجي هلڻ تي اٿڻ تي اهو نظر ڪري، تنهنجي محبت تي نظر ڪري چور چوري ڇڏي وڃي، زاني زنا ڇڏي وڃي، شرابي شراب ڇڏي وڃي، خدا جو نالو اٿو ظاهري ڪنهن تي در تي به حملو نه ڪندا ڪيو، ان جي پڇا ڳاڇا ڪندا ڪيو. ڪير به ڪو گناهه جي ڪم ۾ وڃي ٿو ان جي پڇا ڳاڇا ڪيو، الله کي سڄي خبر آ ته ان جي دل ۾ ڪهڙي ڳالهه آ. رب سائين شل اوهان ۽ اسان جي هن پروگرام کي هن گڏجاڻي کي قبول ڪري، جيڪو مان چيو الله سائين منظور ڪرڻ فرمائي وما توفيقي الا.